السلام عليڪم ادا بالوء تڳڙا زويري زويري وري ڪاڏي نڪتو آهين. ادا اڄ اسڪول ڇوڪري کي ڇڏڻ وڃان ٿو اونئين ڇوڪرو پاڻ ويندو هيو پر اڄ مان وڃانس ٿو. ادا اهو وري ڇو؟ ادا جڏهن کان وٺي اهو عمران نمرود آيو آ انهيء ڏينهن کان وٺي ماسترن رشوت وٺڻ شروع ڪري ڏنو. اڳي ڏينهن منهنجي ڇوري کان 500 روپيا گهريني. چيني ابا تون اسڪول ناهين آيو انهيء جي ڪري تون 500 روپيا ڏي وڃي گهر ويهه تون پاس آهين. آئون ويندس انهن کي چوندس بابا لاڪ ڊائون ۾ اسڪولون ته توهان بند ڪيون هيون اسان پئسا ڇا جا ڏيون عزت سان ڇوري کي پاس ڪيو نه ته وري اهڙا توهان جي عمران خان کي کلان هڻندم جو ماء به نه سڃاڻي سگهيندو ان لعنتيء نمرود کي. ادا هاڻي وڃ ايتري ڪياڙي هنئي ٿي ڄڻ ته منهن ڪوئي وانگر ٿي ويو ٿي هاڻي وڃ متان رستي ۾ ڪا ٻلو نه کڻي وڃئي هاڻي هلڻ جي به ڪر.